Bonsoir chère communauté, j'espère que vous allez bien et j'espère que vous êtes en bonne santé. Alors, dans cet épisode, on va traiter le circuit économique élargi, les flux monétaires bien sûr, en intégrant le marché des biens et services. Donc, أول حاجة خاصنا نعرف بأنه كاينة une différence ما بين إلا كنت بغيت نرسم les agents économiques وما بين le marché. Les agents économiques ديما تيكونوا مربعين. دونك ما كيكونوا سيركل كيعني ليا ان مارشي بحال دابا مثلا في ليكزامان ناسيونال بوتيتر طلبوا منا نرسموا ان سيركوي لو ريست دو موند درتو سيركل سي فو. Donc on va commencer et on va utiliser les comptes اللي هما ديال ressources emploi اللي ديجا حنايا خدمناهم. اول كونت غادي نبداو به هو سوسيتي نون فينانسيير. علاش؟ حيت فيه بزاف ديال لي زوبيراسيون. دونك الا حيدناهم غنلقاو راسنا بحال كنحيدو عندنا بزاف ديال لي زوبيراسيون اللي ديجا فيت. دونك اول حاجه غنبداو بها هي لا برودكسيون نورمالمون اون تيرم ريال لا سوسيتي نون فينانسيير ولا لونتربريز كتصيفط السلعه للمارشي اي اون كونتر بارتي ولا اون فلو مونيتير كتاخذ الفلوس، يعني كتربح الفلوس من المارشي. Deuxième opération FBCF. Donc, c'est inversé. علاش؟ حيت la société هنايا كتبغي دير des investissements. Et pour faire des investissements, il va acheter des machines, du matériel, et ainsi de suite. Donc, FBCF 208. تاهي نحيدو عندنا باش ما نبقاوش تلفانين معاه. Deuxièmement, عندنا le salaire. Le salaire est versé par l'entreprise ou la société non financière au ménage. حتى الاخر غنعطيكم واحد الريمارك اللي تقدروا تعتمدوا عليها باش ترسم السيركوي دون مانيير اوتوماتيك واخا ما نكونش فاهم لوبيراسيون. Deuxièmement, on a intérêt. C'est pour le même agent économique غادي نزيدوها في la même ligne. Donc بلا ما نديروا لين اخرى باش ما يتزحمش عندنا لو سيركوي بزاف. Vous pouvez le faire même في l'examen national inchallah. Les impôts. Les impôts ils sont payés par les entreprises au profit de l'État. C'est la même chose. غادي نكتب les impôts على داك الفلو اللي رسمنا. Et on a la consommation intermédiaire. La consommation intermédiaire, بحال FBCF. علاش؟ حيت c'est une dépense faite par la société non financière sur le marché des biens et services. Donc غادي نكحتو شويه هاد ال FBCF وغادي نكتبو la consommation intermédiaire est égale 826. Pour l'emprunt انا غنزيد واحد لو مارشي واخا ما طلبوش منا غير باش تفهموا علاش هذيك 319 جات عندنا من لي ميناج ومن لو ريست دو موند. عندنا مارشي دي كابيتو فيه لي بانك فيه لو مارشي فينانسيي فيه كاع لي مويان دو فينانسمون. لا سوسيتي نون فينانسيير هبطت لهاد لو مارشي il a besoin de 319 comme emprunt. دونك غادي يعطيه ليها لو مارشي. ابري غادي نشوفوا حنايا هاد لومبران كيفاش تجمع في هاد لو مارشي دي كابيتو. On va passer maintenant au deuxième tableau اللي هو ديال لي ménages. دونك غادي نبدا اول حاجه لو سالير راه لي ديجا في ما غنعاودوش. لانتيغي تا هو ديجا في. دونك كاع دوك اللي ديجا تداروا حنا تهنينا منهم، حنا حيدناهم علينا. اول حاجه عندنا لا كونسوماسيون فينال. La consommation finale est faite par les ménages في le marché des biens et services. Donc هما بحال مشاو حطوا الفلوس في المارشي وداو معاهم السلعه. Pour ne pas oublier ديك القضيه اللي كنت قلت لكم غادي تحاولوا غادي تعلموا واحد القضيه انكم تعودوا ترسموا الفلو بلا ما تغلطوا فيه. ها نتوما ديما امبلوا كيخرج من لاجون ايكونوميك وكيمشي لان اوتر اجون ايكونوميك ولا لو مارش.
ressources ديما الفلو كيدخل لعندي. الا لاحظتوا مثلا ميناج سالير اي انتيري، راه الفليش كاين عند الميناج، مي امبلوا كلهم غيكون لوريجين من عند الميناج كما كنشوفوا دابا في الكونسوماسيون فينال. دونك حاولوا تريزونيو بلا ميم مانيير، وغتلقاو راسكم بلا تقدروا تخدموا ان سيركوي ولا هكا طابلو ديال امبلوا ريسورس دون مانيير تري سامبل. Les impôts, ils sont payés par les entreprises au profit de, plutôt les ménages, fait le cas, et les entreprises finalement déjà, par les ménages au profit de l'État. Impôt ou la valeur d'IA. Les cotisations sociales, la CNSS, etc., ils sont payés l'État. La COT et l'abréviation, la cotisation, c'est l'espace bzaf. Il y a une cotisation, d'abord la consommation finale. Mais il y a la consommation finale importée, les importations les dans les ménages. Donc ils mettent directement, il y a un produit importé mais le marché. D'abord on va passer l'épargne. L'épargne, les ménages maintenant ils veulent يخبي الفلوس. Pour que l'épargne ou les rentable ou la productive, غيمشي يحطو في une banque. Donc خرج من عند les ménages ومشى للمارشي des capitaux اللي كاينه فيه une banque. Donc خبي لها فيه 80 unité monétaire. Donc احنا من ديك 319 ديجا لو مارشي دي كابيتو جمع منها واحد 80 et le reste غياخدو من عند من حتى نوصلوا لهاد لا بارتي وغادي نشوف les prestations et le traitement كيعطيهم l'état le ménage. Donc pour les ménages c'est une ressource. Prestation en abréviation باش يبقى لينا l'espace, et aussi traitement. وكما كتلاحظوا ressources كلهم كاين الفليش عند الميناج ولي زومبلوا كلهم كاين لوريجين من عند الميناج، لوريجين ديال الفليش.